السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم إيكونوميست في الفيديو الجديد، الفيديو اللي غنبريزونتي فيه لا كوريكسيون ديال ليكزامان ديال الميكرو إيكونومي. هذا ليكزامان رقم واحد ديال الفاكولتي دو سيونس جيريديك إيكونوميك إي سوسيال دو تطوان، جامعة عبد الملك السعدي. دونك هذا إيكزامان اللي هو سو فورم دو كي سي إم. دونك نحاول ان شاء الله نخدمو. دونك على بركة الله، دونك غنبداو بالكيسيون الاول. لا لوا دو لا دوموند اي دو لا اوفر، قاليك هنا كاينه ريبونس واحدة صحيحة. لا لوا دو لا دوموند اي لوفر سيبوز كو، دونك شوفو نختارو لي بون ريبونس. دونك بوغ لي ريبونس راه قاليك ريبونس واحدة صحيحة، دونك لا ريبونس صحيحة هي لا ريبونس ا. Pourquoi? Et tu vois la loi de la demande et l'offre. Tu peux dire la loi de la demande. Un cocher la B. Et B. Alors voilà, la signification de la loi de la demande. Donc, on a dit la loi de l'offre et la demande qui est une l'offre et la demande d'un bien varient en fonction du prix. Yani, il est le prix. إلا تزاد لو بري دان بيان لوفر ديالو كيتزاد ولا دوموند كينقص، والعكس إلا نقص لو بري دان بيان لوفر ديالو كينقص ولا دوموند ديالو كيتزاد. دونك هذا الجواب الصحيح هو ب. اون كونكورونس بيور اي بارفيت لو بروفي سيكري، هو بين كونكورونس بيور اي بارفيت لو بروفي هو الغوسيت توتال موا لو كو توتال. هادي معروفة كيفاش كيتسمى. لي زانتيغاكسيون اونتخ دوموند et offre détermine il y a une interaction la quantité de bien produite et le prix auquel il est acheté et vendu. La quantité de bien produite, le prix auquel il est acheté et vendu. Donc la quantité du bien produit et le prix auquel il est acheté et vendu. Donc, on a la quantité, on a le prix. Donc, on a l'offre, on a la demande. Donc, la quantité et le prix. D'accord? Sous-al comme arba. Parmi les objectifs de la macroéconomie, dit de la maximisation des bénéfices pour les entreprises, la maximisation des quantités bien produites, la maximisation des consommateurs. Donc, j'ai observé A. C'est parmi la maximisation des bénéfices des entreprises. C'est ma créer économie, donc on travaille avec les entreprises. Parmi les principaux déterminants de l'offre du marché d'un bien, la capacité de production de l'entreprise, le pouvoir d'achat des consommateurs, les échanges commerciaux entre les pays. J'observe la capacité de production de l'entreprise. L'effet du déplacement de la droite de la courbe de la demande d'un marché, du marché d'un bien sur le prix. Donc l'effet du déplacement à droite. Donc à quoi? Maintenant, hada la demande d'un bien qui marche à droite, yani qui tla hna. Donc qui marche dit déplace wesh le prix. Qui est Z ou la Kinkas. Donc c'est pour qui fait les déplacements. On a le prix d'un bien. Donc l'effet d'ailleurs ou une augmentation. Il y a un qui est Z, mais qui est à droite, là qui est Z la demande. Donc on a un marché qui est Z la demande, là les prix qui est Z. Donc on se fait exercice numéro 2. Soit une zone industrielle de même branche formée de 500 entreprises qui opèrent dans un marché de concurrence pure parfaite. La fonction de coût total, il y a. Le marché, la demande de marché à loi, l'offre du marché est donc parce que je veux l'offre à la cabache je veux l'offre. Donc maintenant le coût total qui c'est oui c'est qui au carré zéid comme ça qui zéid mitinos tâche. Donc parce que je veux la fonction d'offre dit ma cache de ce boulot marginal n'achki d'être comme ça. Donc le prix qui c'est oui marginal et ni un an le prix qui c'est oui n'achki zéid comme ça. Donc, il y a un 12 qui
كتساوي بي ناقص 5، دونك كي كتساوي واحد على 12 بي ناقص 5. دونك هذا هو لا فونكسيون دو لا دوموند، واحد على 12 لوفر دي مارشي. هذا راه انديفيديال، باش نجبدو لوفر جلوبال نشدو لوفر انديفيديال نضربو في شحال من اونتربريز عندنا في لو مارشي. عندنا 500، دونك يعني هادي واحد على 12 بي ناقص 5 نضربوها 500. ديزولي راه تا هادي نقسمها على 12، نسيت نقسمها على 12. دونك لوفر انديفيديال واحد على 12 بي، حيت تا هادي نقسم على 12 ونحسبها شحال كتساوي. دونك الى جينا حسبنا هادي دخل لينا 41.5 بي ناقص 210، هادشي اللي خرج لينا. علاش؟ حيت دابا هو البروف جا حسب هاد واحد على 12 خرجت ليه 0.08333، هو خدا غير هادي. دابا الى شدينا دابا هاد 0.083 ضربناها في 500 غتعطينا 41.5. حتى هادي الى قسمتيها تعطيك شي عدد بزاف، وضربتيها في 500 هو خدا غير واحد العدد، وضرب في 500 عطاتو 210. دونك الجواب الصحيح هو عفوا ب لو بري دو كور تيرم. ليكيليبر دو كور تيرم هو ليغاليتي اونتر لوفر اي لا دوموند، يعني 41.5 بي ناقص 210 خصها تساوي لا دوموند. لا دوموند هو ناقص 10 بي زائد 5250، دونك يعني هادي زائد هادي 41.5 زائد 10 بي، دونك هادي بي تتساوي 5250 زائد 210، هادي تساوي 51.5 بي، هادي كتساوي 5460. دونك لو بري هذا مقسوم على هذا، نحسبو 5460 ثم 51.5. البري هادي خرج لنا 106 تقريبا، 106.02. هذا هو البري بوغ لا كونتيتي، هذا هو البري يعني نختارها هو 106.2، هو الجواب الصحيح. بوغ لا كونتيتي دو لون تيرم، دابا قال لك لا كونتيتي دو لون تيرم ماشي دو كور تيرم. هاد لا كونتيتي دو كور تيرم كيفاش كتجبد؟ كنجيو كنعوضو هنايا في لا فونكسيون وكنجبدوها. باش نجبدو المهم انا نشدو لا كونتيتي دابا دو كور تيرم، نشدو لا فونكسيون دو لا دوموند اللي هي ناقص 10 بي زائد 5250، وبي نعوضها داكشي اللي لقينا يعني 106.2. دونك ناقص 10 المهم هادي هي لا كونتيتي دو كور تيرم. خرجت لينا لا كونتيتي هي 4189.8، هادي لا كونتيتي ديال كونت. باش نجبدو لا كونتيتي ديال لون تيرم خاصنا نجبدو سو دو رونتابيليتي، سو دو رونتابيليتي نحسبو لو كو مويان. كو مويان نشدو الكو توتال نقسمو على كي، يعني غتكون 6 كي زائد 5، دونك هي 6 كي زائد 5 زائد 216 على كي. باش نديرو الديريفي ديال كوموايا ايكال ا زيرو، دونك 6 ناقص 216 على كي تقدر كتساوي صفر، كيعني ان 216 على كي او كاري كتساوي 6، يعني ان كي او كاري كتساوي
ميتين وستاش على ستة، دونك او كاري هي الغاسين ديال ميتين وستاش على ستة الأسبوع. غتخرج لينا جوج فاصلة ربعة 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 تسعود، يعني ربعة خمسة هكا تخرج ربعة خمسة. دونك هادي لا كونتيتي، لا كونتيتي دو سو دو رونتابيليتي. دابا البري دو سو دو رونتابيليتي، سو دو رونتابيليتي هي الكوم مويان ديال جوج فاصلة خمسة وربعين، يعني عنجو لو كوم مويان هدا نعوضو هنا بجوج فاصلة خمسة وربعين. بالنسبة لهادي راه غلط واحد الغلط، هادي راه سيس ماشي سميتو سيس. دونك كتساوي سيس، خرجت لنا فيها بصح هو سيس. هادي هي لا كونتيتي ا لون تيرم، هي سيس، هي سيس ديال اون انتربريز وحدة. سيس ميتين وستاش على ستة هي ستة وتلاتين، دونك إلا درنا الغاسين عطينا سيس. دابا نقدرو نجبدو البري ديال سو دو رونتابيليتي، خصنا ضروري نجبدو البري نعوضو في لو كو مويان، نجيو لو كو مويان يعني البري دو مارشي. سو دو رونتابيليتي راه هو البري ديكيليبغ دو لون تيرم، ليكيليبغ دونك ليكيليبغ دو لون تيرم، لون تيرم البري ديال ليكيليبغ دو لون تيرم هو هدا، نحسبو لو كو مويان ديال ستة. دونك عيعطينا البري سبعة وسبعين. دونك غنجبدو الكونتيتي جلوبال، كونتيتي جلوبال غنديرو هنا ناقص عشرة في سبعة وسبعين، غنمشيو نعوضو داك البري فونكسيون دو لا دوموند، تلاف و ميتين و خمسين، غنجيو لا فونكسيون دو لا دوموند دو مارشي، نحطو هنا سبعة وسبعين، نحسبوها. كونتيتي جلوبال هي أربعة آلاف ربعمية و تمانين. دونك باش نجبدو نومبغ إن، غنشدو الكونتيتي جلوبال على لا كونتيتي انديفيديال اللي حسبنا، يعني 4480 نقسمو على 6 غتعطينا 746.6 6 6 اكسيتيرا، هيا 746 داكشي اللي خرج لينا هو الجواب، هو هو. دونك نتمنى انكم استفدتوا من هاد ليكسبليكاسيون هادي. إلى اللقاء في فيديو مقبل، نتعرف. السلام عليكم.